ها ها، نورل کي مون ئي چيو آ ته رابيل منهنجي دل جو سڪون آهي. ۽ مٺل توکي به چوان ٿو ته مان رابيل کي ڪنهن ٻئي جو ٿيڻ ڪونه ڏيندس. ان ڪري منهنجي ڳالهه مڃ ته خوش رهندين. خوش آهيون اسان پنهنجي دنيا ۾ سردار سائين. اسان کي اسان جي زندگي جيئڻ ڏيو. ماسڙ ماسڙ مون کي ماڻهن جي نظرن ۾ ڪني قرار ڪري ڇڏيو آهي. سڄي لوڪ کان لڪي ٿا وقت گذاريو. مارو ماسڙ منهنجون هڙئي خوشيون کائي ويو. تنهنجون مياريون اسان تي آهن ماسات. ڪا به ميار ڪونهي هاڻي توهان تي ٻڌئي. بس هاڻي رڳو جيئڻ ڏيو. تون وڏو ٿي مون کي وساري ته ڪونه ڇڏيندين يا تون به سردار ٿي مون سان ڪلور ڪندين؟ نه نه مان ظالم ڪونه ٿيندس. ظالم الله کي پسند ڪونه هوندو آهي. بس ٿورو وڏو ٿي پوان پوء بابا کي آزاد ڪرائيندس. خبر ناهي ته تنهنجي وڏي ٿيڻ تائين اسان جو ڇا ٿيندو؟